چلڈرن وارڈ ءِ انچارج ڈاکٹر ایوب مراد ءَ چار چک ءِ بیرانی ءِ تصدیق کتگ ءُ گوشتگ کہ ہمک روچ سدانی حساب ءَ گیسٹرو ءَ چہ اثرمندیں چک اسپتال ءَ آرگ بوگ ءَ اَنت۔ مئے گورا ڈرپس ءُ اینٹی بائیوٹک دوا ءُ درمان نیست، اثرمندانی کہول بازار ءَ چہ وت دوا ءُ درمان زورگ ءَ اَنت۔ اے بابت ءَ گیشیں گپ ءُ حال کنیں وش نیوز ءِ جاگیر عمر ماجد ءَ گوں۔ جی عمر، گیسٹرو ءَ چہ مجموعی صورتحال پنجگور ءِ چی اے؟ جی بانک، انچو کہ شما گوشت کہ پنجگور ءِ ہم دمگ ءَ ما دل ءُ لاپانی نادراہی کپتہ، چی تہا سک باز کسانیں زہگ ءُ درائیں مردم متاثر اَنت، گیشتر کسانیں زہگ متاثر اَنت کہ ایشی تہا استیں پنجگور ءِ اسپتال ءِ بیڈانی سرا گونڈواناں جاگہ نیست، سک باز گونڈو استیں بیماری ءَ متاثر بوتگ۔ عمر، مارا اے بگوش کہ انچو ڈاکٹرانی چے گوشگے کہ وجہ چی اے کہ اے وڑا گیسٹرو کہ یکدم پھیلتا؟ جی بانک، انچو شما سرپد ئے کہ بلوچستان ءِ درائیں ہند ءُ دمگاں بازیں ہور ءُ ہرگ بوتگ۔ چونکہ پنجگور ءَ ہنوں ہرماگ ءِ سیزن ہستیں، انگور ءِ سیزن ہستیں، پدا موسم ہم گرم ہستیں۔ نوں پمے خاطر ہما ہرماگ کہ بوتگ اَنت، ہور ءِ وجہ ءَ ہرماگ بھی خراب بوتگ اَنت، انگور بھی خراب بوتگ اَنت۔ بوت کنت کہ ہمے ہرماگ ءُ انگور یا کہ ایدگہ ہستیں فروٹانی موسم کہ ہستیں، ہمیشی گرمی ءِ وجہ ءَ اے نادراہی کپتگ۔ عمر، انچو کہ پنجگور ءَ اے وڑیں نگیگیں جاورے کہ یکدم نادراہی شنگ بوگ ءَ اے کہ سرکار ءِ نیمگ ءَ چہ دعویٰ کنگ بوگ ءَ اے کہ چونکہ ہورا چہ پد گیسٹرو کہ شنگ بوتگ تو اودا میڈیکل کیمپ جنگ بوتگ۔ سرکار ءِ ہمے گوشگ اے کہ میڈیکل ٹیم استے روان دیگ بوتگ، میڈیکل کیمپ جنگ بوتگ۔ آیا پنجگور ءَ چہ میڈیکل کیمپ مردماں رسی؟ ہاں جی بانک، زی روچا میڈیکل کیمپ استیں جنگ بوتا پنجگور ءِ 50 بیڈ اسپتال خدا آبادان ءَ کہ اودا استیں بازیں نادراہ، منی خیال ءَ 500 یا 700 نادراہ را استیں اودا دوا درمان داتا۔ بلے چونکہ پنجگور یک سکیں بلاہیں دمگے کہ آ دراج ءُ کاہ اِنت، گیشتر استیں کوہ ءُ کوچگانی سرا اِنت، ہمیشی وجہ ءَ استیں بازیں مردم شہراں اسپتالاں سر بوت نہ کننت ءُ سرکار ءِ کرا ہم اینکس وسائل نیست کہ درائیں علاقہاں ہما دمگ کہ استاں کوہ ءُ کوچگاں در ءُ دورا آیان ءَ اودا دوائی چیز سر بیت۔ پمے خاطر ءَ چیزے علاقہ ہما جو شہری علاقہ ایں، اودا اے چیز بوتا، بلے بازیں علاقہ ہم بچتگ اَنت ہمیشہ۔ ٹھیک عمر، باز منتوار اپڈیٹ دیگ ءِ واسطہ۔ پنجگور ءِ نمائندہ عمر ماجد مارا اپڈیٹ دیگ ءَ کہ پنجگور ءَ کہ ہورا پد گیسٹرو ءِ نادراہی شنگ بوتگ، چرشی سبب ءَ چار چک بیران، بازیں مردمے اثرمندیں، وہدے کہ اسپتال ءَ ہچ وڑیں سہولیات نیستیں۔ اے گپ ءِ تصدیق اودے اسپتال ایم ایس اودے کتگ اور اے گوشگے کہ اسپتال ءَ ہچ وڑیں ڈرپس ہم نیستے، دوا ءُ درمان نیستے کہ مردم گیش اثرمند ءَ، بلکہ اسپتال ءَ جاگہ ہم نیستے کہ نادراہ آرگ اور آیانا ٹریٹمنٹ کنگ بہ بیتیں۔